تو یہ خوشی لجپال آقا دیا اپنی اگر خوشی ہوئے کسی بندے کو کوئی بھی خوشی ہوتی ہے کسی کے گھر پتر جمے تو کنیا خوشیاں کرتا ہے اگر پتر 10 سال بعد 20 سال بعد پیدا ہوئے نسل چتے کہتا یار میرے گھر کے مالک نے پتر دیتا میری نسل چلی تو میں تو خوشی کر رہے ہیں بچے کی شادی کرتا خوشیاں کرتا باجے بجاتا آن بان اس کا بھی کافی خوشیاں کرنا میرے پتر کی شادی ہے تو اپنی خوشیاں کو انسان پورے ذوق شوق محبت کے دل کرتا کہ جی کائنات کا وارث آیا ہونے دل دیا خوشیاں کریے تو کسی کی بھی خوشی کرو کسی کی آمد کی خوشی کرو دنیا داری ہے دنیا داری کے اندر کوئی کسی لیڈر ساتھ ہو کوئی ایم پی ایم ایل اے کوئی ساتھ ہو بڑے پیر ساتھ ہو کسی کو بھی وہ بھی خوشی کرو گے آؤ مدد کرو گے پھل بدماشی کرو گے لگن تقسیم کرو گے تو وہ ہستی بھی خوش ہوئے آپ والا راضی ہوئے گا کہ یار انہیں میرے آن کی بڑی خوشی تھی ایک میرے آن دیا خوشیاں کر سکتا تو اتنا آن والا خوش ہوئے گا کہ وہ اتنا راضی ہوئے گا جیڑی شاید نہیں بھی دینی وہ بھی دے دے جی کملی والے دے آن کے خوشیاں کرانگے تو آقا بھی ذات دیا خوشیاں دلال تو جدو میرے دوڑے لجپال آقا خوش ہو گئے پھر دسو گل بڑھے گی کہ نہیں بڑھے تو سرکار کی راضی ہوگی انہوں دیا خوشیاں اس کا کہ خوشیاں ہیں نسبت دینا ساڑھی کی نسبت آقا دینا کہ آقا دیا خوشیاں کرنیاں ساڑھی نسبت ساڑھا پیار ساڑھی محبت ہے اگر محبت و پیار ناظر کرانگے کہ کی پتہ لگے گا کہ اسی آقا دے دیوانے ہیں آقا دے غلام آقا دے پتہ والے نشانیاں دے ہوئی نا وہ کہنے میں یار نارا مار کے دیکھ لو نارا مارو گے جیڑا سرے خم تسلیم ہو جائے غلام آقا دا کہ جب برا لگے ہو غلام کیا پہچان ہے نشانی ہے نا یار دا نارا مارو تو پتہ چل جاتا عشق والا کون ہے کہ بے عشقہ کون ہے غلام کون ہے کہ بے ایمان کون ہے فوری دس دیتا سرکار دا نام شناخت کر دیتا تو جدا نام شناخت ہے اسی پیار کو نہ کر دیا محبت کر دیا نسبت رکھ دیا سرکار دلال کہ نسبت داری بیڑا پاؤ نسبت دلال نسبت کی صحابہ نے کچھ کیا آیا کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم ندا کے پاک جس میں اب ہر دلال اگر کوئی چیز لگ جاوے کہ دوزخ دی آگ حرام سنیا پیار بھی کیا محبت بھی کیا کہ اگر آقا دلال کوئی چیز مس ہو جاوے جس میں مصطفیٰ دلال کوئی چیز لگ جاوے کہ دوزخ دی آگ حرام ہو جائے گی دل چ خیال اس تمنا رکھی بیٹھا یا اللہ کبھی وقت ایسا لیا میرے مولا کو ٹائم ایسا لیا مصطفیٰ کی ذات دا جسم ہوئے تے میرا جسم ہوئے ایک باری سرکار نے جسم دے نال جسم لگ جائے گناہگار یا سیاکار یا بدکار یا جو کچھ نہیں لیکن میرا ایمان میرے سے دوزخ دیا گھر ہو جائے تو خاشا اللہ پوریا کرنا کسی قسم کی کوئی خواہش کر لو کہ پھر خواہش ہوئے در مصطفیٰ دی اللہ پوری کر دیتا ہے یاد کے در تو رہنا ہوئے مالک دے دیتا ہے کبھی نہیں آڑ دیتا اس صحابی دے دل سے خیالات گونجدا رہا وقت آیا جنگ بدر کا موقع آ گیا جنگ بدر ملتے یہ صحابہ سارے 313 کہتے 313 لیکن گئے 312 میں یہ صحابیاں دا 313 کا ذکر ہے لیکن گئے 312 میں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ کے پاک نہیں گئے حضرت عثمان غنی مدینے رہے جب مدینے رہے میرے کو رشوار آقا رشوت دیوار میرے رشوار آقا فرمایا عثمان جی آقا فرمایا میری بیٹی بیمار ہے جنہیں حضرت عثمان غنی دے کر فرمایا میری بیٹی بیمار ہے عثمان تو میری بیٹی کی تیمارداری کر دیا میری بیٹی کا خیال کرنا میری بیٹی کی خدمت کر دیا اے جانتے جنہیں جا رہے ہیں اللہ جتھے اینا کا ذکر کرے گا عثمان تیرا بھی نال ذکر کرے گا خدمت رسول اللہ بھی یاد پہ رب کرے خدمت نبی دے کر دی انعام رب دے جتھے 312 نو بلکہ 300 لال 13 نو پکارے فرمایا عثمان کرنی تو میری بیٹی کی خدمت کا خیال کوئی نہ کرنا ہے مال غنیمت جو بھی حصہ ملے گا اور جتھے بدر دی اللہ شام بیان نہیں کرے گا
13 بھی گئے سرکار حضرت عثمان غنی کرے گئے اور جب بدر تو ہم واپس آئے سب تو پہلی خبر تاجدار مدینہ کی ذات پاک کو افسوس ادا یہ ملی سی کہ آقا تہاڈی بیٹی دنیا تو حساب کر گئی پہلی خبر مدینے چ ملی سرکار کو 313 گئے 12 گئے جب گئے اتنے بھی صحابی باقی سی جڑا اندر عشق لے بیٹھا سی سرکار نے فرمایا میری صحابہ خوف سی ایک بدر دے وچ کہ بہت سارے کافر جڑے حملہ کرنے تے تیار میرے کو اڈا چپالا کر کا جرنیل دنیا میں نہیں ہو سکیا اور نہ ہو گا یہ ساری کائنات مان دیا نہ ایسا جرنیل ہویا نہ ایسا امام ہویا نہ ایسا مالک ہویا نہ ایسا پیار کرنے والا ہویا تمام خوبیاں دا بابا میرے کو اڈے چپالا آپ نے فرمایا میری صحابہ ذرا لائن سے کھڑے ہو لائن سے کھڑے کر لیا انہوں نے فرمایا کہ انہوں نے تھوڑا جا خوف دور کرا پیار کرا محبت کرایا لجپال آقا کھڑے کر رہے لائن سے کھڑے ہو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات تصدیق دستے مبارک چھڑی سی چھوٹی چھوٹی جو چھوٹی پڑی ہوئی سرکار نے اس صحابہ کی گنتی کر رہا تھا سرکار کے اللہ پہ کہنے جانے ہوئے ایک دو تین سرکار کہتے جا رہے ہیں وہ اس صحابی جڑا سی انہوں غربت کا دور سی تاریخاں حدیثاں کی نظر آتا کہ نہ تلوارا نہ کوڑے نہ اونٹ بلکہ 6 تلوارا 8 کوڑے تے 2-4 اونٹاں مختلف روایتاں ہوندیاں تھوڑا جہا مال سی نال جنگ واسطے بھی بلکہ اس میدان دے اندر تلوارا نہیں سی آندیاں میرے تواڈے وچ پاک آقا نے کھجور دیاں سوٹیاں توڑ کے صحابہ نوں دتیاں فرمایا اگر تواڈے کول تلوارا نہیں ہے دیاں آ چھڑیاں محمد مصطفیٰ دے رہا جاؤ اس چھڑی کو استعمال کرو گے تلوار نال زیادہ کام کرے سبحان اللہ اور یہ صحابہ فرماتے ہیں چھڑیاں اسی اس چھڑی دے نال لڑدے ساتھ تلوار ایڈی جلدی سر کرم نہیں سی کرتی جنی چھٹی کو لوگ کی سوٹی کا مطلب یا بھی سن ذکر آپ نے چھڑیاں توڑ کے دیکھیاں جاؤ تلواراں کی سوٹیاں لے لو یہ نہ لڑیا دے ایک بنے تلواراں ہوں دوسرے بنے خجور دیاں سوٹیاں ہوں کنی کی لڑائی ہو سکتی ہے آپ نے فرمایا چھڑیاں نہ لڑو حدیثاں کے آپ نے کھڑے کیتے وہ ہوں چونکہ وہ تن کے کپڑے کسی یعنی پیٹ تو لنگا سی جسم کو لنگا سی تلے موٹی بنی یا جو تلے پایا سلوار سی پیٹ ذرا تھوڑا جا حساب دا بڑا سی حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات پاک نے میرے بڑے لجپال آقا نے جب وہ کول آئے کہ مذاقن آقا نے میرے پیٹ کے ہتھی کی چھڑی مار کے کہتے ہوئے پیٹ کے پیچھے کارا یہ پیٹ پیچھے مذاق کر کے ہنس پائیں گے خوش ہو جائیں گے خوف دور ہو جائے گا میں نے خوشیاں عطا کرا تو سرکار یہ وہ ذات نے جڑے گپ دے گئے خوشیاں عطا کر آپ اگر خوش ہو جانا آپ کی چھڑی ماری گئی کیا کی مذاق کر کے پیٹ کے پیچھے کارا تو صحابی بھی ہنس رہے وہ بھی ہنس رہے ہیں انہیں پیچھے کر لیا پیٹنا کر لیا حضور گن دے کے چلے گئے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات پاک میرے کو لجپال آقا کہنے لگے لا میرے صحابہ آج پتہ نہیں ساڑھے جو کیڑا جدا ہو جاوے کیڑا رہ جاوے کیونکہ موقع ہی ایسا جنگ لایا نہ جانے کنے بچنا ہے کنے دنیا میں ٹر جانا کنے جنت کو سفر کر جانا آؤ میں محمد کو کسی نے بندے نے کوئی چیز لینی ہے تو لے لو کسی نے کو بدلہ لینا تو لے لو میں محمد کو آڑے واسطے کھڑا جو کسی دنیا میں کو زیادتی کی تھی آؤ محمد کو بدلہ لینا آقا نے جو گل کہی وہ حسابی جی پیٹ تے چھڑی ماری سی میرے کو لجپال آقا ہر کی چھڑی ماری وہ دماغ سنیا ان کے اللہ بھی گل بناؤں میرا آ گیا بنا لا بھی گل بن گیا دیکھو وہ لین چ باہر نکل باہر نکل کے ریا ادب ادب تو باہر نہیں ہوا کیونکہ صحابہ ادب تو باہر نہیں ریا ادب لیکن الفاظ بدلیا باہر نکل کے کہندا اے مسلمانوں دے نبی گل کہ سچی بھی مسلمانوں دے نبی میرے سرکار اے مسلمانوں دے نبی یا محمد صلی اللہ علیہ وسلم میں تو بدلا لینا جب وہ انہی گل کہی اور بڑے بڑے عاشق سن سیدنا صدیق اکبر ورگے عمر بن خطاب ورگے مولا علی دی ذات ورگے جیدی صحابہ جڑے تے سرکار تتی واہی نہ ہون گے جب انہی گل کہی تھی انہاں صحابہ نے تھوڑے جے ذہن کو بھی ہے اے دی یہ جرت کہ لجپال آقا نے میں تو بدلا لینا
तेवर तो कुमेर वही साहबा ने, लेकिन कह कुछ नहीं सी सकते कि मुहम्मद की जात ने कहा सी जिन्हें बदला लेना। बाद में कहता या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं बदला लेना, ऐ मुसलमानों के नबी मैं तुहाडे तो बदला लेना। मेरे तुहाडे विच बाला का फरमाया किसका बदला लेना? फरमाया ऐ मुसलमानों के नबी तुसी मेरे पेट ते छड़ी मारी या बगैर किसी गल तो मैं इस छड़ी का बदला लेना। जो इन्हीं गल कही कि जेडे कोड़ होंगे पीर ना प्यार हो, पीर ना मोहब्बत हो, पीर ना इश्क करने वाले हो, ते कोई बंदा कहे कि मैं तुहाडे पीर तो बदला लेना, बदला लेने की मैदान च आ जाए ते प्यार करने वाले मरीदा का दसो की आलम होएगा। या तो बाप नाल प्यार करता मोहब्बत करता बाप नाल बहुत प्यार है, बाप नूं को कहे बंदा कि मैं तुहाडे तो बदला लेना, लागे पुत्र खलोते होण ते हुण भी शादोर हुण भी जवान ताकत वाले, तो क्या अगर तो बाप ने गल कहे तो पुत्र बर्दाश्त करनगे? दबा को मिल जाता है मैं लेना बदला। आपने फरमाया ठीक है भाई लै बदला, मेरे तुहाडे विच बाल आका सोटी उहदे हत्थ पा कहंदे लै भी तू बदला ले। हुण छोटी फड़ के छड़ी फड़ के कहंदा ऐ मुसलमानों के नबी ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों तुसी मेरे छड़ी मारी आ मेरा पेट नंगा सी, अपना जिस्म नंगा कर, मेरे तुहाडे विच बाल आका अपना अज तक जिसमें अधहर नंगा नहीं कीता, बचपन च भी नहीं किया। मैं तारीख च पढ़िया कि जिस हजूर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बचपन सन आपकी उम्र उस वक्त 9 तो 9.5 10 साल रवायत च खाने काबे की तामीर हो रही सी, आपने अबाओ अजदाद खाना काबा दोबारा तामीर कर रहे सन, तामीर करदे पत्थर ले आ रहे सी। खानदान हजरत अब्दुल मुत्तलिब रजी अल्लाह तआला का पूरा खानदान पत्थर ले आंदा सी, पुत्र पोतरे सारे ओदे विच मेरे तुहाडे विच बाल आका भी सन, पत्थर ले आंदा चुक चुक के, तो सरकार भी पत्थर ले आंदे, सरकार पत्थर चुकन ते पेट नाल ला रहे हैं। आपके चाचे जो उन्होंने नहीं सी पता भी ये मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपका नबी आ, वो तो यही समझते सी कि अब्दुल्ला दा पुत्र आ ते साडा बड़ा लखते जिगरे आ, साडा प्यार करदा सी, इतना प्यार करदा जाना निशावर करदे सन चाचे। उन्हां दे विचों अबू जहल अगे बढ़ के कहंदे ने या मोहम्मद ऐ बेटे तू पेट का पत्थर ला ला के ले आना है, पत्थर सर पे रख के ले गया। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अच्छा चाचा छोटे सन, अच्छा चाचा जी सरकार पत्थर सिर पे लेके आए, अबू जहल ने खड़ा कर दिया, कहने या बेटा इस तरह कर या अपना कमीज उतारना या अपनी थले ये जी पाबंदी धोती आ या सलवार है जो भी उतार के बिनू बना के उत्ते रख के पत्थर लै गया, ये तेरे सिर च चुभेगा। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक ने उस वक्त भी अपने जिस्म अतहर को नंगा करना बर्दाश्त नहीं किया। फरमाया चाचा जी मैं अपना जिस्म नंगा नहीं करना, मैं पत्थर नीता ही ले आ सकता। फिर अबू जहल ने अपनी दी चादर बिनू बना के दिता, फिर सिर पे रखिया, फरमाया या मोहम्मद अगर तुसी अपना जिस्म नंगा नहीं करना चाहते तो ना करो, ये बचपन की गल है। सुभान आइजा हुज़मा नबी नबूवत दा दावा कीता कुल अंबिया दे सरदार जदों ने कहा हजूर को आ मेरा जिस्म नंगा सी तुसी भी अपना जिस्म नंगा करो। हजूर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक दे लिखण लग पई बात कैसी की गल कर दी भाई। हुण फरमाया आका ने सी जिसने बदला लेना ले लो, मेरे कोले विच बाल आका ने कमीज उतार आका वर्गा कोई इंसाफ को उतार नहीं सकता। आका कमीज उतारी, जदों कमीज उतारी आप फरमाते ले गई मारना चाहिए। वो हुण की कहंदा कहंदा या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका जदों तुसी मेरे छड़ी मारी मैं बेध्यान खलोता सी, आका तुसी भी बेध्यान हो, यानी ख्याल हो मैंने सरकार ने फरमाया लै मैं ख्याल हो बने कर लिया। जदों ख्याल हो दूसरे बने कीता ओ आया घुमिया आके पिछों दी मेरे कोले विच बाल आका नूं जफा मार गया। ओदा सीना मुस्तफा दी कंड सरकार दी कंड जफा मारिया, जफा मार के अपना जिस्म मस्कर लग पिया ते मुस्तफा दे बदन तो पोछे लेन लग पिया। आप फरमाया मेरे साहबी ये की कर रहा, फरमाया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का मुद्दत दी आस पूरी हो गई है, मेरी ते खास सी कदों मेरे यार दे जिस्म ना मेरा जिस्म लगे ते मेरे दोस्त दिया का हराम हो गया। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदर।
دا بخش ہو جائے باہر آ کے ہاتھ جوڑ کے کہتا سونیا اے گستاخی بھی اپنی معاف کر دئی آقا اے سارا کچھ تے میں دوزخ تو بچن نہیں دیتا ہے میرے جسم کو آڈا جسم میرے جسم کا بخش ہو گیا میں نے یقین ہو گیا ہن میں نے دوزخ دی آگ سار نہیں سکے اے ہے نسبت کرنے والے دا کیا آقا نا نسبت ہو جاوے میرے تو ڈیچ پالا کا بیٹھے نسبت کی بات ہے ساڑھی بھی نسبت ہے سرکار نہ نسبت ہے کہ سارا کچھ کر دیا اگر نسبت نہ ہوئے پیار نہ ہوئے تیرے جشن نہ کریے جشن کرتے ہیں کہ سرکار راضی ہو جائے کہ جے سرکار راضی ہو گئے تو گل بن جائے جب آقا راضی ہو گیا راضی بھی آقا نہ کرنا ہے میرے تو سرکار بیٹھے نے حدیثہ سے ذکر ہوگا نسبت کی بات دیکھو کیسی بات حرام ہو جاتا بندہ کہ نسبت کیسی نسبت ہے آپ کا حضور بیٹھے رات صحابہ بیٹھے حضور مسائل کر دے میں رات آجا صحابہ لالوں کی 11:30 12 کا ٹائم ہو گیا ہو 1 کا ٹائم رات پوری ہنیری رات سرکار نے مسائل ختم کی تھی آپ فرمانے میری صحابہ جاؤ گھر میں چلے جاؤ عیسائی اٹھے باہر نکلے باہر نکلے فل ہنیرا کوئی شہر نظر نہ آ باہر نکلے گی صحابی کو واپس ان کو یار جانا تو بڑی بڑھیا باہر تو میرا ہی بڑا سرکار نے کہا کہ سرکار ساڈا کوئی جایا جانا تمہیں اتنے ہی رہن دے اس بار انہیں میرے چاہیے کتنے مدینے باہر نکلنا واپس آئے آ کے کہتے یار سندا سر واقعہ باہر بھی میرا ہی بڑا ساڈے کو تو سنیا جایا جانا باہر اندھیرا ہے بڑا آپ نے اچھا کوئی شہری نظر آؤں گی لاتا کچھ نظر نہیں حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ صحابی کے ہاتھ میں چھوٹی چل حدیثاں کو سنیا میں سے نقطے بیان کرنا میں نے محبت و پیار بیان کرنا اپنا تیرے ہاتھ کی ہے کہ یاد کا چھڑی آپ اپنا صدقے جانا سوچی کی سکی جدو چیز سک جاتی ہے جو رحمت رک جاتی ہے تو وہ سک جاتی ہے درخت والا ہریا بھریا رحمت یا پھل دے دیا ہریا جدو سک جاتا ہے رحمت مک جاتا ہے بندہ ہریا بھریا چلتا پھرتا ہے جدو رحمت مک جاتی ہے آپ مک جاتا مٹی ہو جاتا ہے کھیڑ ساری رحمت کی رحمت گئی جس طرح علماء بھی بیان کرتے ہیں کہ سرکار کائنات دے بلکہ کل جہانہ دے رحمت سارا کل جہانہ دی آقا دا قدم جدو معراج کو گئے نے قدم اٹھیا تو اللہ نے پوری زمین چو رحمت چک لے جب رحمت چکی ہر شے اٹھے رک گئی پانی جو رحمت رکی پانی رک گیا حضور کے بستر جو رحمت گئی بستر اٹھے رہ گیا کنڈے جو رحمت گئی کنڈا اٹھے رک گیا ہر چیز جو رحمت رک گئی ہر چیز اٹھے نہیں اٹھے رک گئی جب دوبارہ آقا آئے آقا دا قدم لگیا تو پھر رحمت آئی کہ ہر جائے چل گئی سبحان اللہ تمام جہاں کی رحمت نے میری توڑے کچھ پالا تھا عیسیٰ نے فرمایا کہ تیرے ہاتھ کے اندر یا رسول اللہ چھڑی آپ رحمت اللہ پڑھا چھڑی کھڑی حضور نے میرے توڑے کچھ پالا آقا اپنا دستے مبارک لے گیا نسبت کی گل میں تھوڑا کرنا سنا مدن والے میرے نبی نے عاشقو دستے مبارک پھیریا چھڑی بڑی لگا حدیثاں تاریخاں پڑھو کہ جس طرح بیٹری نالوں زیادہ لائٹ سی سیل والی اسی بیٹری پانا جو 6-7 سال پائی تک نہیں رہتا وہ نالوں زیادہ روشن سرکار نے فرمایا لاؤ میرے حسابہ جاؤ ہوں تو پریشانی نہیں کملی والے نے دستے مبارک پھیرے سکی سوٹی تے رحمت والا ہاتھ پھیریا تو رحمت آ گئی یعنی حضور نے فرمایا سوٹی جو ہاتھ پھیریا تو سرکار حضور کیا ہوگا سڑی اس طرح دی ہو جائے جس طرح دی میرے یاراں دی خواہش ہے جو میرے یار چاہتے ہیں وہ جی ہو جا بابا جو چھوٹ چھوٹی بھی آنکھیں لگی تھی میرا واقعہ کہہ رہا جدہ نے غلاماں دی خواہشاں ہوتا نہیں ہو جا تے جدو اسی سرکار دے درد خاص کران گے تو آقا بھی فرمان گے جدہ نے میرے غلام جو کہندے نے ہوتا ہی ہو جا جو چاہتے ہیں ہو جائے گا آپ نے دیتا چھڑی لے بھی لے جا وہ باہر نکلے باہر نکل کے چھڑی کو اگے لایا ہونا لائٹ سٹی گئی ٹوڑے گئے اگے جا کے حدیثاں سے ذکر ہے کہ ایک نے چوک آ گیا ایک نے ادھر کو جانا سی دوجے نے ادھر کو جانا ہن دونوں جو کہندے بھی یار سوٹی دے کے آ تے جانا سی دو بنے ہن کی کریے گے ایک نے ادھر کو جانا ایک نے ادھر کو جانا
وہ ایک جڑا سی انہیں کیا سمجھا یار اور ایک کام کر کے وہ پرے گیا انہیں سوٹی توڑی ایک اور چھوٹی توڑی پرے سوٹی توڑ کے لے کے آیا لیا کہ ذرا چھوٹی مینوں پھڑا نا جتنے سرکار نے ہاتھ پھیریا ہے سوٹی مینوں دئی ذرا انہیں سوٹی پھڑائی انہیں اس سوٹی نے اس سوٹی تے رگڑیا اور حدیث کدی پڑھو تمام حدیث موجود ہے سوٹی تے سوٹی رگڑی جب انہیں رگڑی جدا کی تے دونوں بن لگ گئی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد آمد مصطفیٰ زندہ آباد شان مصطفیٰ زندہ آباد عظمت مصطفیٰ زندہ آباد دونوں ہی بڑی لگ گئی ہیں یار دستے مبارک دے یار نے ایک تے پھیریا ہے تو دوسری لگڑی ہوتے او دا ایمان سی کہ اے دے تے میری سرکار نے اپنا دستے مبارک پھیریا اگر ایک کی اے دے تے ہزاراں بھی چھوٹیاں رگڑا دے ہزاراں مار بیٹھ نہیں جا تو اے ہے نسبت نہ نسبت رگڑی آ گئے ہوں جدوں عمرے دے ہون ہو کے آئے جدوں بچے کہنے لگے سرکار جانا طائف دی وادی چ جانا بنی سعد قبیلے چ جانا جتھے حضرت دائے حلیمہ رضی اللہ عنہ کا دربار سرکار نے لگیا میں کہ چلو چل دیں بچہ گڑی گرائی چلے گئے جب وہ گئے تو طائف تو ہو گیا نا بنی سعد قبیلے چ آئے آگے ساڑھے نالوں زیادہ لوگ اتنے جاتے ہیں بنگلہ دیش بہت رش ہوتے بنگلہ دیش گڑیاں تے گڑیاں ہوندیاں وہ زیادہ دیکھنے جاتا جب اتنے گئے تو جس جگہ تے حضرت دائے حلیمہ کی چوپڑی گھر سی وہ ویکھیا پتھر رہ گئے نہیں ہوتا جس حساب نال پتھر لگے سی پرانے وقت دے اسی طرح پتھر موجود نے یعنی وہ پتھر نہ گارے نہ لگے نہ مٹی نہ لگے نہیں پتھر رکھیا جو وہ پتھر ہلیا نا تے وہ دے تھلے انہاں پتھر دے کے چھوٹا جنوں ہلوانا ہٹایا اس طرح تھلے وہ پتھر لگے تو چھوٹا جہا گھر ہے یعنی 8 فٹ چوڑا ہو 10 فٹ لمبا ہو ایڈا کیا پوت وہ چار بار پیچھے لوگ جا کے اتنے مسلے پیچھے نے لوگ نفر پڑھتے ہیں تو جب گھر اتنے جا کے بیٹھے تو میرے نال حاجی سردار کا بھائی سی چھوٹا شباب انہیں دیکھا پتھر کو ہاتھ لگا تو پتھر بڑا ٹھنڈا مینوں کہتا سرکار پتھر ذرا دیکھا وہ پتھر دیکھا تو اس طرح کا کہ برف نالوں زیادہ ٹھنڈا جو ہاتھ رکھا 2 منٹ ہاتھ رکھو تو ہاتھ ساؤن تک جاتا جدا برف کے بلا پیا وہ پتھر لگے مینوں کہتا سرکار یہ کی کمال ہے میں کہ یہ کمال مصطفیٰ دی ذات ہے یہ کمال میری بڑے چھپالا کا کمال ہے کہ آقا یہ چریندے سی اللہ گرمی بھی نہیں سی لگن دیندا اللہ نے فرمایا میرے محبوب ایتھے رہندے نے دائے حلیمہ دا گھر بھی ایئر کنڈیشن کر دیا گرمی نہ لگے ایئر کنڈیشن کر دیا باہر نکلو کنواں جدا تاریخاں حدیثاں چ ذکر ہوگا کہ کنواں بنی سعد دے باہر کنواں جتوں پانی پیندے سن تے بکریاں نوں بھی پلاندے سن اور اج بھی وہ خوہ اسی طرح ہے جس طرح انہاں پتھر لا کے اتنے لے آتے پرانے وقت کے وہی پتھر لگے اتنے ہوں انہاں دوسرے پتھر لا کے اونچا کرتا سیمنٹ لا کے بھی یہ نیچے نہ کھڑے کے پہ جائیں نقصان نہ پہنچے لیکن کنواں حدیث دیا کنواں کیڑا ہے میرے بڑے لجپال آقا میں دسنا تاریخ اور حدیث دے حوالے نال حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک 3.5 تو 4.5 سال دے سن ہجے ہدایے حلیمہ دے گھر سن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے دیکھا کہ بی بی سیما آپ دی بہن آپ دی ہمشیرہ جڑی دائے حلیمہ دی بڑی بیٹی سی انہاں دا نام سی حضرت بی بی سیما جب دیکھا کہ میری بہن سیما بکریاں لے کے آئے ہیں تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تھوڑی جی اونچی جگہ تے آپ دا گھر ہے پہاڑی تے تھوڑی جی اونچی جگہ تے آپ اتر کے تھلے آئے جب تھلے آئے تو آ کے حضرت بی بی سیما کھلوتے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آ کے پوچھتے نے باجی کہ میری بہن کی گل اتنے بکریاں لے کے کھلوتی ہیں ہوں بہن کی کہندی ہے کہندی ہے یا محمد صلی اللہ علیہ وسلم بکریاں نے اتوں پانی پلائی دا لیکن اج چرواہے پانی پلا کے لے گئے نے پانی نہیں رہ گیا تو پانی نہیں ہے گا اس کر کے بکریاں اس انتظار چ کہ پانی پیواں گے تے جاواں گے آپ نے فرمایا چرواہے پانی انہاں فرمایا تے باہر کڈدے نے بوکے نال یا ڈول دے نال پانی اپنی بکریاں نوں پلاندے نے تو جدوں میں تے کڈ نہیں سکدی میں کھچ نہیں سکدی بوکا جیڑا پانی بچدا ہے بعد اسی اپنی بکریاں نوں پلا لینے لیکن ہن یا محمد پانی نہیں ہے
बकरियां इस इंतजार च ने कि पानी मिले तो असीं पी के जाइए। मेरे तो लजपाल आका मासूम ने, छोटे ने, आप फरमाते बाजी किस खूह का पानी पीते हो? ना कैसे का ही मेरे तो लजपाल आका उस खूह के ऊपर गए, जाके पानी को देखा तो पानी तो बहुत थले सी। जो पानी थले तो मेरे तो लजपाल आका इशारा किया, वो फरमाया पानियां उत्ते क्यों नहीं आता? आप फरमाया पानियां ऊपर क्यों नहीं आता? कसमे ज़ात दी जब कब्जा कुदरत जान मैं देख गया, अज भी वो पानी जमीन तो सिर्फ 6 इंच नहीं मार पानी ऊपर आया। तारीखा हदीसा दस दियां, आपने फरमाया बाजी ले बकरियां नूं पला ला, बकरियां 4 चफेरे होइयां, बकरियां गोडियां ला के उस खूह चों पानी पीता। ये मेरे तो लजपाल आका दा 55 दा मौजूदा है, 55 दा। बकरियां ने पानी पीता, पानी पी के बकरियां पूरियां सेर होइयां। जदों घर आए तो मेरे तो लजपाल आका भी पीछे आए। दाए हलीमा और उहदे शोहर पुछदे ने, बेटा अज बकरियां बड़ियां रजियां होइयां ने। आपने इशारा मुस्तफा दी जात वाल कीता, फरमाया बेटा इशारा मुस्तफा वाल कर रही हैं। फरमाया अब्बा जी अम्मा जी अज ये सारी करमनवाजी इस मोहब्बत दी हुई है। अगे तो रज के पानी नहीं सी मिलता, अज इन्हें इशारा किया है, पानी ऊपर तक आ गया। अज बकरियां ने पानी रज के पीता है। उस खूह की ज़ियारत की और वो दरख्त भी कहते थे ओही आ भी ओही दरख्त आ जिथे मेरे थोड़े लजपाल आका जाके बैठते सन, छोटे लै जाते सन। क्योंकि एक दिन वैसे ही लैके गए, दाए हलीमा की बेटी वैसे लै गई सरकार नाल, खेडते पए सी, नाल ही कहने लगे मैं भी जाना। कहने लगे चल थोड़ा ही दूर है जिथे बकरियां चलदियां सन, ज्यादा दूर नहीं, थोड़ा ही दूर नाल पहाड़, वही पहाड़ के उत्ते घाह आ, होर किसी पहाड़ ते घाह है नहीं। दाए हलीमा की बेटी लैके गई, जाके हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक उत्थे छावे पा लिया, बकरियां चलदियां रहियां, सरकार बकरियां देखते रहे। तो दाए हलीमा की बेटी हैरान हुई कि बकरियां चल के खुद ब खुद ही साए थले आ गई, खुद ही आ गई, सरकार बैठे सन। बकरियां रज भी गई, रज के खा भी लिया और हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक उठ के तुरे ने तो बीबी दसदी बकरियां भी पीछे उठ के तुर गईं, मैंने कोई बकरी इकट्ठी नहीं करनी पई। आप तब कहने लगे मां की मां जी मेरे नाल अमूमन मुहम्मद की जात नूं भेजिया करो, मैं जदों जावां ते मुहम्मद भी मेरे नाल होण। मां ने पूछा क्यों? अम्मा जी जदों मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जाते ने बकरियां रज के खा भी लैंदियां ने ते बकरियां नूं मोड़ना भी नहीं पैंदा। मां जी जदों मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जाते ने कोई डर नहीं हुंदा, बकरियां नूं तो कोई बघियाड़ ते कोई बाहर दा जानवर भी नहीं पैंदा। मेरे थोड़े लजपाल आका दियां मौजूदात दाए हलीमा ने उत्थे देखिया तो तब वो खूह वेख के अल्लाह रब्बुल इज्जत तुहानू भी ले जावे, तुसी भी उस खूह दा नज़ारा करो। वाकई ही ओदा पानी इस तरह ही है कि बकरियां गोडियां ला के पानी पीता है, अज भी पानी ओदा उस तरह ही मौजूद है। अल्लाह की जात ले जान तो फिर इसे तरह ही हजूर दा वाकयात है। आ जाते जिहड़े लैके आंदे जिस वजूद च गिटकनी है, कहंदे गिटकनी है कि वजूद च वो खजूर दा भी कमाल है कि गिटकनी है। उत्थे दे जिहड़े मौलाना दूसरे तीसरे पुराने लोग उन्होंने पूछा कि दसो वजह की आ? उन्होंने दस्या जी की वजह यह है कि हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक दे सहाबा चंद सन, थोड़े सन, उदों यहूदियों का बड़ा जोर सी, लेकिन आप मदीने तल गए सी, आपके नानके भी मदीने सन। उस वक्त ते आपके मामे भी मदीने के सरदार सन। मस्जिद कुबा आपके नानकियां दे पिंड है, हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के नानके तंग जू किया, मामिया ने कहा पुत्र तू इत्थे आ जा, साढ़े कोल रहो। हजूर तल गए मदीने, नाल सहाबा सन, ईमान लाए सन 40 तो ज्यादा, इस करके हजूर मदीने गए। उत्थे यहूदी कहने लगा, हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जात पाक बुला कहने लगे या मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए खजूरा ने गिटका ने ए गिटका मेरे खेत चला दो, किले चला दो, बिगे च मेरी जमीन चला दो। अगर ये गिटका उग के सुबह तक खजूरा बन जान, इन्हों फल लग जाए तो असी ए तिने बंदे तुहाडे ते कलमा लिया के मुसलमान हो जाएंगे, कलमा पढ़ा के मुसलमान हो जाएंगे। आपने फरमाया ठीक है, मैनू तुहाडी शर्त मंजूर है, अगर सुबह खजूरा लग गई तो ईमान लियाओगे? जी यार सुबह जरूर लियावांगे। आपने फरमाया ठीक लियाओ खजूरा, गिटका लिया दिया। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात पाक ने फरमाया लो मेरी साहबा मैं की लानियां तुसी ला दो।
صحابہ نال سے آپ نے فرمایا کر دو. لیکن یہودی بڑا تیز سی, وہ کہنا نہیں جی میں جتھے جتھے کہاں یہ اوتھے اوتھے گڑک لگنی چاہیے. سرکار فرماتے بھی جتھے جتھے تیری تمنا لوا لا. ہوں وہ دسی گیا اتنے لا دو اتنے لا دو اتنے لا دو, لائی گئے کھجورا لگ گئی. آپ فرماتے آؤ میرے صحابہ چلیے. یہ صحابہ آ گئے, حضور آ گئے. تو وہ ہوں یہودی اپنے نالدیاں کہتا کہتا یار یہ جہاں گٹکا لائیا نے نا یہاں نے آؤ یہ گٹکا پٹ لیں گے. پٹ لینیا ہوں تو پٹ لینا لے بیچی جائے گی لگ پتا جائے گا سویر کو, نہ رہے گا بانس نہ رہے گی بانسری, نہ گٹکا رہن گیا نہ اگڑ گیا. انہیں ہوں گٹکا نال پٹ لیا. گٹکا پٹ کے انہیں جیب چ پایا کہ جا ایک نال کا سی وہ بڑا تیز سی. یہ 3 سال ہوتی نال کا کہنے لگا کہتا یار گٹکا تو جیب چ پا لیا نے. یہ جدو مسلمانوں کے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے کیا سی انہیں کیا کی سی. انہیں کہا یار وہ کہتے سارے گٹکا اگڑ گیا. انہیں کہا چلیا پھر تیری جیب چ بھی رہی ہیں جو نہیں کہا کہ اتنے بھی وہ کروڑیاں. کیونکہ ایمان تو انہوں نے ہے سی کہ جو نبی کی ذات کہتے ہیں ہو جاتا. انہیں کہا تو جیب چ پالیاں نہیں جی انہوں نے کہا سی اگڑیاں تیری جیب بھی اگڑانی. انہیں فٹافٹ جیب چوں کڈیاں. کہتا ہوں وہ نال کا تیسرا کہتا کہتا ادا کر انہوں ساڑ دو. انہیں رل کے وہ ساڑ دیتی. وہ جب ساڑیاں وہ پھر بولیا وہ کہتا چلے سڑیاں بھی اگ کروڑیاں جی. انہیں کہا اچھا ہوں کی کری. انہیں کہا کٹتے ہو. کٹ کے بریک پاؤڈر بنا دیتا. پاؤڈر بنا کے انہیں کہا ہوں بھائی کہتا ہوں یہ کرتے ہیں آپ پہاڑوں کے خلاف دیتے ہیں. پاؤڈر پہاڑوں کے خلاف دینے ہیں نہ گٹک نہ گل نہ بات اگے گی. آپ پتا لگ جائے گا سویر مذاق کریں گے نبی نے صحابہ بھی تو نبی کہتا سی اگڑیاں تو اگڑیاں تو نہیں. کیونکہ لوگ پیر ایسی پیر بھی ایسی گل کرتے ہیں تو مریداں دوسرے لوگ بھی مذاق کرنے لگ پہ تیرے پیروں نے کہا وہ ہوا تو نہیں. یاد رکھو سارا کچھ پیروں کے کہنے کے ہوتا مالک کوئی ہے. یہاں تو دعا کرنی اللہ کی ذات نے مالک ہو کرنا سارا کچھ انہیں ہے. وہ جناب دن چڑھیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات پاک نے نماز فجر ادا کی تھی. فجر کر کے خود حضور فرمانے نے آؤ میرے صحابہ انہیں یہودیاں والے چلیے. آقا کہنے نے آؤ یہودیاں والے سلاح نہیں کیا کہ سرکار آؤ کھجوراں کتنے نے بلکہ آقا خود دور پہ آخری مسئلہ ٹائم ہو گیا. آپ فرماتے آؤ میرے صحابہ چلیے. یہ صحابہ نے لیا نال گئے تھے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات پاک فرمایا کھڑکاؤ یہاں دے بوئے. یہودی تے ستے نے نہ کڈو انہاں باہر. کیونکہ فجر کے ٹائم تے صرف نماز والا اٹھتا دوسرے کو نیند بڑی آئی ہوتی ہے. فرمایا دروازہ کھڑکاؤ. کھڑکایا وہ یہودی نکلیا. انہوں نے کہا ہاں جی آپ فرماتے چلا کے چلیے تیرے باہر. وہ کہتے سرکار دوسرے کو لے لوا. آپ فرماتے انہوں نے بھی لے لا. انہوں نے لے لیا. جب وہ نال لیا تینے ٹر پے. وہ ہر تینے ایک دوسرے کو راہ اچا مار دے شرارت نہ کرتے جاتے بھی لے ہاں اج پتا لگ جائے گا. جب گئے باغ پہنچے جا کے دیکھا تو اتنے سر سب تو باغ ہو گیا. وہ باغ ہو گیا ویک کے بڑا حیران ہوا. انہیں کہ ہیں یہ تو باغ ہو گیا. جب نظر ماری اتنے کھجورا پکیاں. آپ نے فرمایا لو بھی یہودیو تہاڈا وعدہ محمد کی ذات نے وفا کرتا. تسی کہندے سو کھجورا پکن کھجورا لگن اتنے پکن تد کلمہ پڑھن گے. آپ نے فرمایا ہن انہاں جو ایک کہندا سرکار پہلے کھجورا کھا کے تے ویکھ لین دیو پھر ایمان لے کے آواں گے. آپ فرماندے جاؤ کھجورا توڑ کے کھا لو. ہن یہودی اتنے کھجورا کھان نہیں چڑھیا. چڑھدا کھجورا کھاندا اتردا. جدوں اتریا آگے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لجپال مالک اے دے وچ تے گٹکی ہے نہیں. آپ نے فرمایا اوے گٹکا تسی رہن ہی نہیں دتیاں. او جب گٹکا نہیں ہوئی تے لج گٹک کتھوں ہونی سی. او بچیا بغیر گٹکا تو گیا اس گل کے لج گٹک ہے نہیں. اللہ نے پیارے محبوب نے او اگا دتیاں. تو ہن دیکھو اگر آقا دی ذات جو چاہن وہ ہو سکتا. جو چاہن ہو سکتا. کہندے اختیار نہیں اتنے اختیار کنے دیتے نے. اے اختیار سارے میرے تواڈے اللہ نے عطا کیتے. فرمایا محبوبہ جو تیری رضا آیا وہی مجھ رب دی رضا آیا. جو تم چاہے گا میرے محبوبہ وہی ہوئے گا. اللہ رب العزت کا مصطفیٰ سارے سارے موضوع پر پیار کر دی اللہ توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین.